إذا السلام عليكم ورحمة الله إخوتي الطلبة، مرحبا بكم في هذا الفيديو اللي غنشوف فيه واحد اكزرسيس ديال الكتريسيتي اللي هو هذا اميليوراسيون دو فاكتور دو بويسونس. اوكي دونك عندنا واحد الشيما هي لا ريزيستونس، لا بوبين ال اي لا كوندكتور. دونك هما لينونسي نتاع ليكزرسيس: ان موتور fonctionnant en courant alternatif est alimenté à l'aide d'une tension sinusoïdale de fréquence 50 Hz et l'amplitude efficace est égale à 220 volts. Il consomme une puissance active pi 4,4 kW et son facteur de puissance est égal à cosinus phi est égal à 0,6. Ce moteur est équivalent à une résistance R associée à une série avec une inductance L. Okay. Donc R et L sont en série. Donc première question, 1A. Calculer l'intensité efficace et du courant qui traverse le moteur. Donc le schéma il est dit, c'est ça, le schéma, L, la résistance, et là, la tension U, ok, la tension U. Donc la première question, 1A, la première question, calcule l'intensité et efficace. Okay. Donc, calcul l'intensité et efficace. Donc عطينا في المعطيات، عطينا donc la puissance، عطينا la tension، عطينا cosinus de phi. donc عندنا واحد القاعدة كتقول بي كتساوي U fois I cosinus phi. donc إذا بغينا I اللي هي efficace هي شحال كتساوي؟ هي بي sur U cosinus phi. donc application numérique donc I efficace est égal donc عطينا هنايا بي 4,4 كيلو واط، يعني نحولوها الواط هي نضربها في 10 أس 3 هي 4400. U عطالينا هي 220 كوسينوس في هي عطاوها لينا هي 0,6. دونك إلا حسبنا هذا غتلقى فيها 33,33 أمبير. Ok, 33 ampères. Donc B, il y a on déduire la valeur de la résistance R. عندنا واحد القاعدة كتقول بأنه P كتساوي R fois I au carré. donc P, question P. عندنا القاعدة donc اش بغينا هنايا؟ بغينا R. donc R est égal à P sur I au carré هي شحال كتساوي؟ 4400 مقسوم على 33,33 tout carré. donc R est égal à 3,86 ohms. Deuxième question. Déterminer à l'aide de la construction de Freinet l'expression de phi en fonction de L, R et oméga. Puis en déduire la valeur de L. Ok, donc عندنا هذه donc عندنا U de T égal donc إلا درنا هنايا هذيك la loi de tension U de T كتساوي UR زائد UL هي UR de T plus donc هذا deuxième question UL de T. ok U de T شحال كتساوي؟ هي U exponentielle G oméga هي R UR هي شحال كتساوي UR هي R I de T plus UL هي G L oméga I de T. ok donc عندك هنايا donc عندك U exponentielle G oméga كتساوي R fois I G entre parenthèses oméga de T moins
موان في بلس ال اوميغا اي هادي. دونك هادي شحال كتساوي؟ هي لامبيدونس ديال هادي هي اكسبونسي جي اونتر بارونتيز اوميغا دو تي موان في بلس بي سور دو. اوكي دونك هادي الا درنا لها لو ديفازاج ديال هادي، دونك الا درنا لها لو ديفازاج دونك يكون هكا. دونك بحال قلت انا يو او كاري تعطيك ال او كاري اي بلس ال اوميغا. دونك هذا هو. دونك هذا دونك بحال قلتي يو او كاري كتساوي الا حسبنا الموديل تاعها تعطيك ار اي او كاري بلس ال اوميغا اي او كاري. دونك بحال قلتي هنايا فيتاغورس. دونك فيتاغورس يكون بحال هكا. هذا هو يو بحال قلتي هذا هو الوتر يعطيك ار اي هنا ال اوميغا اي. اوكي دونك هادي هي الدلتا في هي في ديال هادي ديال يو ناقص في ديال اي. دونك الا حسبنا الطونجونت ديال في مثلا طونجونت ديال في كم تساوي هادي. دونك هادي هي في افترضوا هادي هي في طونجونت ديال في كم يساوي؟ هو ال اوميغا اي ها هي المقابل على المحاذي على ال اوميغا اي على ار اي. اوكي على ار اي ار فوا on va simplifier par i يبقى لك ال اوميغا sur i. دونك علاش كنقلبوا حنا بغينا ال. اوكي دونك في دونك الا حسبتي دونك عطاونا في المعطيات اخي الطالب كوسينوس في كتساوي 0.6. دونك الا بغيتي في غادي دير في الكالكوليتيس ارك شيفت. دونك غادير في الكالكوليتيس ارك كوسينوس. دونك الا حسبتيها اخي الطالب الا حسبتيها في الكالكوليتيس الا حسبتيها غتلقى فيها 53 دوغري. اوكي بان في كتساوي 53 دوغري. اذا اخي الطالب حاول تبرك على الشيفت وغادير كوسينوس. اوكي شيفت كوسينوس وغادير غتبان لك كوسينوس موازن وغادير 0.6 غتلقى فيها 53 دوغري. اوكي تلقى فيها 53 دوغري. دونك عندنا هادي طونجونت في كتساوي 53 ال اوميغا سور اي. دونك ال شحال كتساوي؟ هي طونجونت في. اوكي طونجونت في دونك طونجونت في فوا اي مقسومة على اوميغا. طونجونت في فوا اي مقسومة على اوميغا. وكنعرفو بلي ان اوميغا شحال تساوي؟ دونك اوميغا شحال تساوي؟ اوميغا تساوي 2 بي اف. و اف اخي الطالب راه عطاه لينا في المعطيات. هي اف يساوي 50 هرتز. اوكي 50 هرتز هي 50 هرتز. دونك غادي نحسبوها هنايا. دونك هي طونجونت في اللي هي طونجونت 53 نحسبوها هي اي راه حسبناها هي افيكاس هي 33 33 2 بي اف هي 50. اوكي دونك الا حسبتي اخي الطالب هادي غتلقى فيها 0.016. دونك اليونيتي ديال ال دابوبين هي هنري ها هي. اوكي دونك هذا جاوب 2 ها هي. Donc on désire, donc question 3, on désire en plaçant un condensateur en parallèle avec, donc en plaçant un condensateur en parallèle avec le moteur. Donc on dit le moteur. Ramener le facteur de puissance à la valeur cosinus phi prime est égal à 0,9. 0,9. Donc la question 1, faire le bilan des puissances actives et réactives de l'installation avant et après utilisation du condensateur. Donc 3A. Donc on le bilan de puissance active et réactive à l'installation avec et après utilisation du condensateur. Donc غادي نديرو واحد
ce tableau. Donc on a puissance actif, on a puissance réactif, on a avant capacity, قبل dire capacity, on a après capacity. Donc avant capacité, donc la puissance هنا في الحالة كتساوي 4400. donc نفس الطريقة هنا donc 4400. donc puissance réactive، la puissance réactive هنا هي في كتساوي بي طونجونت في اللي هي بي، اللي هي هاد بي شحال كتساوي، المهم هي هادي بي هادي في طونجونت شحال كتساوي في ديال هادي هي 0.6. دونك إلا حسبتيها غتلقى فيها 5867 فار. الوحدة ديال بويسونس رياكتيف هي الفار. نفس الطريقة هنا في بريم كتساوي بي طونجونت، هنا أبخي طونجونت في بريم هي بي في طونجونت شحال كتساوي في بريم هنايا، عطاها لينا في المعطيات، هي عطاها لينا في المعطيات 0.90 طونجونت ديال، هي طونجونت ديال أرك كوس ديال 0.9. دونك تلقى فيها 2191 فار، 2131 فار. اوكي، هذا هو الطابلو اللي غدير افون اي ابري. B. Utiliser le théorème de Bochero pour calculer la capacité C du condensateur. Donc عندك théorème de Bochero كتقول بأنه Q de capacité كتساوي Q prime moins QC. Ok, Q prime moins QC كتساوي moins C أوميغا فوا إس أو كاري. دونك سي في هاد الحالة كم تساوي هي كيو موان كيو بريم سور أوميغا. دونك هادي شحال كتساوي دو بي أو سي أو إفيكاس، هادي أو سي إفيكاس صافي. هادي القاعدة ديال بيشوري، أوميغا هي دو بي اف صافي، عوضها. دونك إلا حسبتيها أخي الطالب، عندك كيو راه حسبناها ديجا كتلقى فيها 205 نانو فرد. Donc la dernière question, c'est calculer le niveau courant I' dans l'installation. Donc courant dans l'installation, quel est le rôle du condensateur, de son condensateur. Donc أول حاجة donc عندك بي كتساوي إفيكاس فوا إي بريم فوا كوسينوس في بريم. دونك في الحالة إي بريم كم تساوي هي بي سور إفيكاس كوسينوس في بريم. دونك إي إفيكاس، دونك إي بريم كتساوي دونك إي هي بي هي 4400 U efficace هي 220 كوسينوس في بريم هي 0.9 إتيكال. دونك في الأخير تلقى فيها 22.2 أمبير. أوكي 22.2 أمبير. دونك فهمتك أخي الطالب. دونك أخي الطالب كيل لو رول دو كوندنساتور في أخي دونك شنو هو لو رول ديال الكوندنساتور، الدور ديال المكثفة. لو رول
de condensateur. Du condensateur. Donc le rôle du condensateur الدورة المكثفة أولا هو il stocke de l'énergie كيحافظ على l'énergie. Donc il stocke de l'énergie علاش pour la restituer en cas de micro-coupure. Micro-coupure. Ok, micro-coupure. يعني كيحافظ على l'énergie باش فهمتي بور يعني فحال باش نستعملوها إذا احتاجيناها. دونك تاني حاجة هي il permet de filtrer des courants, ok, des courants hautes, des courants avec S de haute fréquence.